الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. ومنهم وحكمة منافقين من دول بكمة آهد الله إلهي لب اللمي محير هذه لئن آتانا إلهي هدي أو نسيه من فضل فضل جسده حنقسيه لنصدقن وصدقيسنين وصدقيسنين وذكر يوحن رولي وان بحنين ولا نكونن وحان أهانينا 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 من الصالحين كوصوص ومن كوك متبان نغنينا جلاده وحير أمك حول ما هيسن وان ليذنا فقران ما هي وحا إلهي وبلا قادنا هذا فضل جيس وحن نقسيه ومال بضان نسيه إن عن ذاتك وحترنه وان صدق يسنه وذاك صوص وبعك من نغنيا بلا قادنا. فلما آتاهم إلهي مركو أوسيي من فضل فضل جيس مركو وحكسي بخلوا وي بخيله به به إلهي أوسيه ويكون بخيله يكون بلن قاعده حتى زكري بلقوا وتولوا وي جيستين ويكو جيستين وحي أي بلن قاعدين ويكو جيستين دينتي توسنيت وهم إيغا مأرضون كو جيستوي. فعاقبهم إلهي وحو لعربزي نفاقا منافق نما نفاق سو متمكنا مكان سدي في قلوبهم قلوب تود مكان سدي الى يوم ما انت الغاري يلقون الى كل ميا ابال كود وحا لغا دغي منافق نما اين كتوبكينين او قلوب تود مكان سدي الى يوم القيامه الى كل ميا تاسا الى يكو ابال مري كل كبسوي توبكين دمبا ما توبكينيا maxay balantii bay ka baxeen markii balantii ka baxeen ay wixii ay bixileen ay diideen waxa xumaanta ilaa xumaan bay dhashaa dinbiga aad arkayso xumaan buu ku jiira ilaahay ha naga nabadgeliyo dinbiga qofka sameeynaya waxa suurudu inuu toobada ku soo jiido toobadi aad kaani lahayd inuu ku soo jiido dhici karayso dinbiga lagu ma dhirinaado waa lagu joogsadaa intay goor goortay waa lagu joogsadaa laakiin hadii aad ku wadid waxa suurow inuu heer gaadho aan adag soo noqonay oo qalbigaaga in yarna aan ku jirin toobakeen oo kolkaan way ku dhamaatay bis way dhamaatay kolka dembigu waa la iska ilaaliyaa kolka kuwaani ballantii ay qaadeen baa waa la weydiiyey markii ilaahay xoolihii siiyey way diideen markay diideen oo la kari waayey munaafiqnimo yaa ilaahay qalbigoodi ku dhejiyey taasoo aan bixaynin ilaa inta ilaahay kala kulmayo. Faacaqabahum nifaaqan ilaahay baa nifaaqnimo kula cirbisiyey kuwaas nifaaqasoo mutamakinan makansaday fii quluubihim quluubtooda makansaday ilaa yowmi maalinta laga gaara yalqawna ilaahay ay la kulmayaan. Maxay ilaahay ula cirbiyey nifaaqasi maxau ilaahay qalbigood quluubtooda ugula cirbiyey bimaa aqlafullaaha ballanfuryadoodii ilaahay ku ballanfureen sababteed maa shay ugu ballanfureen wacaduwi ay u yaboheen ay ku ballanfureen iyo bima kaanu ahaanshooyga sababta yagdibuna kuwii been sheega ahay ilaahay waxay u yaboaheenna way ku ballan fureen beennu bay sheegeen sidaa daraaddeed iyo saas u noqotay arrintan waxaa lagu mitaaliyaa nin la yidhaahdo xaatib binu sacalaba binu xaatib sacalaba binu xaatib baa la yidhahda ama sacalaba bin abi xaatib labadu baa la yidhahda sacalabahaas ayaa waxaa la yidhahda mas wuxuu ahaan jiray wuxuu ahaan jiray nin faqiir anigu u tagay wuxuu yidhi ya rasuul allahi xoolo iigu ducay ruuxi hadda xoolo lagugu ducayo xamad qallocota xamad xoolaha kaaga daran maya buu yidhi haddaan helamiya sidaan ahay waan ka wanaagsanaanaya waxa wixii lagu leeyasaasoo kale kukaas xoolihii lagu ducay wuxuu helay xoolo fara badan oo madiinada aanu usan joogi karin keligiiba wuxuu degay meel tog ah xoolihiisa keliya ayaa waxay noqdeen beel meel joogta yay noqdeen kolkaas xoolihii la fogaaday ila madiine ma qaaday dad badan baa degan madiine meel keligii daaqda ayaa u tegay halkaasuu tegay xoolihii fara badan salaadii jamaacadkii ma jirto jumcadii isagu soo aadi lahaa markii maalin jumcada soo aadi ilaan lahaana ma jirto wixii waa ka shaqloon keligii halkaas u jira lama arkaba muslimiintaba kuma dhex jiro maalkii baa shaqliyey markii dambe waxaa la yidhi barjakada un ka soo qaada jakadii baa lahay jakadii baa loogu tegay dee waxa weyaan adhigii faraha banaa dee afaasankiiba neef baa laga bixinay saas oo kale jakadii buu xisaabiyey inta laga rabo maalkiisa fara badnaa way la baratay aan ka soo fakir yidhi bal horta waan fiirinaya bal inaan bixin karan kara kolkaasu yidhi waxaani ma aha buu yidhi waa baad waa jizyo yidhi waa saas oo kale wax la bixin kara maaha wuu diiday dadka loo diray waxay ka soo noqdeen isagoo jakadiina hadaa diiday ilaa jecle wuxuu ka qabo iska dhaafay inuu diinta wax u taro ama jihaadka wax u taro wuu diiday
markuu diiday bes waa laga soo noqday. Goor dambuu yidhi waan tawba keenayaayo nebiga u keena la yidhaahda. Nebigu waa ka diiday, maadaama ka kore waa nagu diiday ma qaadanayna yidhi. Wuu iska noqday, wuu galgashay, wuu iska noqday. Sayidina Abubakar buu u keenay, Sayidina Abubakar wuu ku diiday, Sayidina Cumar u keenay, wuu ku diiday. Rabaajkaasay yidhaahdaan oo wixeedu waa laga aqbali waayo, maxaa yeelay ilaa yoomi ilaa inta ilaahay kula kulmay munaafiqnimada qalbiga kaga jirtaa laleeh. ilaahay ba aayadan kusoo dejiyey kolba hadii nabiga aqbali waayo yaa ka aqbalayo kale kolka sidiiba ku dhintii baa la yidhahda. Laakiin arrintaas waxa weeye walwida kutubta tafaasiirta ay u badan tahay, laakiin culimmadu waxay leeyihiin sax ma aha, maxaa yeelay waxay ka hor imaaneysaa aayadaha iyo axaadiista faraha badan oo tusinayo inay baabka tawbada qofka u furan tahay. Yay ka hor imaaneysaa, qofku waa gafi karaa, gaal cad buu noqonaya haddii kukasoo ka tawba kana laga aqbala. Kolka arrintan wax saxay ma aha bay leeyihin, arrintan ninka lagu sheegaya sax ma aha. Kutubtu way u badan tahay, riwaayadka axaadiis way kusoo aroortay, laakiin marka aan loogu dhabagalo sax ma aha baa la yidhahda. Aayadaha kale ilaahay subxaana wa tacala qur-aankiisa ku sheegay ninka toobad waa inay u furan tahay, haddii toobo keena see loogu diida. Aayado badan baa kusoo arooray toobo keenka baabku waa furiya yaa laga xiday, mase keligii baa laga xiday. Kuwo badan oo shayaatiin oo kale way buuxaan, keligii miyaa laga xiday? Waxay yidhahan wax socon kara ma aha. Waxaa loo jeedaa kuwaani kuwa sida isaga oo yahay aan ahayna kuwa sidaan oo kale aayadda siday sheegay daahirkeeda ah oo intay xoolo heleen ballan furay ee la kari waaye wey oo diiday oo siday ku dhintay darin yahay intaas maadin ka tusinaya. alam yaclamuun miyaynan ogeyn ana allaha ilaahay yaclamu inuu ogsoon yahay sirahum sirtooda inuu ogsoon yahay iyo najwaahum iyo waxay ku faqiyaan inay ogsoon yahay ilaahay miyaan ogeyn. gulubda aayada oo aayadda say u socoto waxaa ka muuqata dad jameecaad ay weymay hal nin maba sheegaysa aayadda. aayadda dad jameecaad ay sheegaysaa hal nin ma aha, inaa hal nin un ku wadna ma aha. kuwaasi waxay ku tashanayaan sirtooda iyo waxay ku faqiyaan qalloo ilaahay wala socda. wa ana allaha ilaahay allaamu lguyuubi waxyaalaha maqankan og inuu yahay miyan ogsooneen. markay waxaa samaynayaan kolku waxaa jira niman munaafiqiin oo qulubtood intuu munaafiqnimada makansaday xoolihii helay ay toobakeen laga waayey ilaa inta ilaahay kala kulmayaan munaafiqnimada hoose kaga jirta. dembigaa la tegayo, dembiga yaa la tegayo, tawbadii bay yuu seejinayaa kuwa ceenkaas oo kale wey. alladiina kuwii munaafiqiinta alladiina kuwii wey yalmizuuna iljibiya oo yacni ceebeeyey wey almutawiciina kuwa samafale oo tadawucu sameeya oo min almu'miniina mu'miniinta ka mid ah fi sadaqaati sadaqaadka tadawuc ku sameeyo. waxaa jiray iyo walladiina kuwii markiisa iyo walladiina kuwii yacni ceebeeya u iljibiya laa yajiduuna aanan helaynin ilaa juhdahum awoodooda maahay. waxaa jirtay nebiga calayhi salaatu wasalaam markii matalan iminka loo baxayay dagaalka loo baxayay matalan tabuk iyo masaayiku iska taagay waa meel adag wey yaa wax bixinaya yaa arrintaani ka qaybgalaya la yidhi. dad waa wanaagsan baa xoolo bixiyey matalan cabdiraxmaan bin cawf iyo maalkiit intuu laba u kala qaaday iyuu nus keenay, nus keenay, nus fara badan ilaa 400,000 oo kale ah oo diinaar oo dahab ah. mid kalena wuxuu keenay 20 rati oo raashin ku rarin yihiin oo kale, ma waxaa leh 100 rati. kolkaasi waxay yidhaan haa kuwii maalka faraha badnaa bixiyey waxay leeyihiin haa hal idinka sheekeeyo hal idin maqmaqli isleeyihiin maya dabka ma aha bay yidhaahdeen. kuwa kale oo aan waxba haysanina maxay sameeyeen? wax alle waxay bixiyaan maayaan. intii habeenkii soo shaqeeyeen amba ceel bii kasoo jiideen, ceel bii kasoo jiideen iyo xoogaa sacba timir ah lasoo siiyey, sacbihi timirta ahaaba lasoo siiyey, yay midna gurigooda geysteen, midna waxay keeneen masaajidka, wax kale ma hayaa. kuwiina waxay yidhaan war kuwaan ilaahay sacabkooda muxuu ku falaa, muxuu taraya, waa intay heli karaa? niyadoo si u wanaagsan tahay fiiri, markay wax kale waayeen bay ceel soo jiideen, xoogaa gacanta loogu soo riday bay keeneen. wax kale oo haayo oo meel u yaalla ma jirto, yacni siday u jeceleen diinta saasay kusoo xogowday. kolka kuwii inta yar bixiyeen saasay ku ceebeynayaan, kuwii wax badan bixiyeen saasay ku ceebeynayaan, kuwa saas oo kala jira, kuwaanu bay ku shuqloon yihiin. alladiina kuwii yalmizuuna u iljibiyo ceebeeya almutawiciina kuwa tadawaca sameeya oo samafala oo min almu'miniina mu'miniinta ka mid ahoo maal badan maal bixiyo sidii labada nin aan sheegay oo kale iyo
أو في صدقات صدقات لحد وقتها مفلية والذين كوي عيبية لا يجدون أن نهلين إلا جهدهم أودوا ضم هي وحكة لي بحيان أن نهلين فيسخرون ويجيس جيسان كوى منافقين تأه منهم كوى مؤمنين تأبي كجيس جيسان سخر الله إلهي وجيس جيسيا منهم إيو كجيس جيسيا ولهم إيو وحو سقنادي عذاب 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 كسو أليم وحنوني استغفر دمداف ويدين أبي محمد لهم كوى دمداف ويدين أو لا تستغفر أما دمداف ويدين لهم إيو إلهي دمداف ويدين وأسكمت إن تستغفر هذا دم بدافع ويدست لهم يقعد ويدست 70 مرة تضبعات تنجر هذا دم بدافع إلهي ويدست فلن يغفر الله لهم إلهي بلغود ودافع ماه كوب عينك سؤال كراء هايسكو دالين النبي محمد هذا استغفار ويدست هذا نتو ويدين وأسكمت تضبعات هذا كغارفت تضبعات وحبت أنبا لوجيه معناها ما تضبعات هذا كبري إن لغا أقبلي تضبعات تنجر هذا ويدست لغا أقبلي ماه وهذا ويرد كن جر هذا إيه إله هذا شت كله دماغ ما هو جيد يعني كن إيه دارا هذا كله دين الله ليس موجود معنى ويل جيب كله دماغي فلن يغفر الله لهم إلا يودع في ما معاي لذلك لافد الآن ده بأنهم بسبب أنهم إيه كفروا كوي كفري أيين بالله إله كفري برسول رسول كسك كفري والله إله لا يهدي ما نوني القوم قوم كي ما نوني الفاسقين الفاسقين تها فرحة وي فرحان المخلفون كوي قذال لغتقي اي قريهود كهاري واي فرحان بمقعدهم فرقودي خلاف رسول الله الهي رسول كيس قذاتي اي فرديستين اي قريها كهارين اي كفرحان وحيرا بقان الرعين بقان الرعينو ساسي جرادين لبات ذات ميسي جرتو بقان الرعين بينا فرحة واي فرحان المخلفون كوي قذال لمريي بمقعدهم فرديس الشدودي خلاف رسول الله رسول الله قراشي في أي فديستين أي كفرحين وكرهوا ويك وين نعين أن يجاهدوا إن جهادان بأموالهم مال كودي وأنفسهم نفيال كودي في سبيل الله جدك إن كل جهادان بكهذا إن النفتور إن مال كودي جدك إله كل جهادان بكهذا وقالوا وحي رهدين يقسقوا بنا يدحذوذ دك كان قوبا بنا وحي رهدين لا تنفروا حب حب حين في الحر كليل كابحين وروا كليل مدينة مركة كل شيء لم يجوي كهذا أرض أدب كل شيء وقت كليل وي أو ولب أو ما أعرف تيه بارين عم بحينه ذاك معقول إيه كجرت كليل كان حبحين ساسي هذا قل له النبي محمد نار جهنم جهنم النار ترى أشد عليك بدن حرا كليل حقيس لو كانوا هدين يفقهون كوه وحكسي وروا حوي هذا كليل كان مكعد كعريسان كليل جهنم إذن كدن بيه لابد كليل ميد دورتوي لابد كليل لابد نبات تي كو دبيرادو دوروي كليل كان بحوت كليل كان آخر كبدباد أما كليل كان كبدباد وكي آخر نبكو دو وبربر وقاس أتاكو تلقى لابد اسمدوي يال وحي إلهي كو يلي وحاد يشا كصبح كان آخر كبدباد كل نار جهنم جهنم نار أشد عليك بدن حرم كلك حقس لو كانوا هديين يفقهون قوة قطعية قوة عينك سأقلا فليضحكوا حق سلام قليلا إنير إنير هفر حسن هذين وأنت عمر قودك هذي وليبكوا هؤين كثيرا إن بدن إلى مركب لنتان كدب وينتهي باللابان مكال قويني لبات كجرة قوة صدا سأقلا وحليري إنير حق سلام وأنت عمر قودك هذي إن بدن ويؤيني يوم وليبكو كثيرا إن بدن هؤيا جزاء أبا القدر تهذا إن بدن هؤيا بما كيلو أبا المرني كانوا يهايا يكسبون كوي كسب دعي أهايا حمانا وهريد داس إكمته فإن رجعك الله إلى هدوك علي نبي محمد ودولانك أدكو لحجرت هذا أدكو نغطت دولانك ما ويلوك لحجرنا دولانك هدي إلهي كاعلي إلى طائفة جماعة هدوك علي ومنهم منافقين تكمت وفست أدنوك أي إذن كويدستان للخروج بحيتان أو مرك دمبيت بحيشت أي كويلان وان بحينا وان كراعينا هذي حد كسور راعي وايين مرك هاد نغوتيت هذي هو النبات قل ويوحبو كسور قارن هاد نغوتي يكو أرون دونان مرك دمبيت أدغال وبحي دونت يكو ليين نو إذن آن كراعنا نو إذن آن كراعنا عيبتي هرعسك لقينا ساشيكو أرون ليين
هذا سداس كير هذا فقل له لن تخرجوا بحميسان معي أنا ومعي بحميسان أبدا ولي جيب دقال إيراعي ميسان ولي جيب دقال إيراعي ميسان كي دباتت بدنا ودي دي مركا ليدي وانكو راعينا دقال يريرا واحد ربطان وضحولكو هشا ولي جيب إيراعي ميسان فقل له لن تخرجوا معي أنا ومعي بحميسان أبدا ولي جيب ولن تقاتلوا دغالم ميسان معي انو معي ادو انا عداو لا دغالم ميسان عداو الى دغالم ميسان الى علين ميسان الى مربو ما حيالي انكم اذنكم رضيتم واتراد النوته بالقعود فدبات كراد النوته اولا مره مركي او ريسي او دباتد وين او حقان تبغ لو سوكاي مركاس اياد كراد النوته ان فريستان ما دام كراد النوتين تاسي ابالكيد وها وي مر دم ان ليدين امنين اونن راعين سيدا درادر فقعدوا ولغين مفديه مع الخالفين كو هارا اي غريها كو هارو ناغا هي عرورتي ورياشا ولغد بل فديه لي اسك راحشت اذا ما ربنا ولا تصلي هات تكون النبي محمد على احد احد تكون او منهم ايو كمد كاسو ما تدنتي ابدا ولغي هات تكون ولا تقوم هاشتاق على قبره كان انت احد ايو كمد ان ولغي قبره هاشتاق ادو كنت تكون اي ابو دعيني اشتاق وحاجرتك ومنافقين تهو نبينا عليه الصلاه والسلام وقل بجل عثمان جري عبد الله بن ابي مركو دنتي رئيس المنافقين وكتكري انت اللي دوي قبر يسو تيو وكتكري سيدنا عمر اكيد جوجو يا رسول الله امكانك تكونيسا وكسو قرتي كل كاسو الى انت اسكجيدو يروان كتكونيا سو كان كيري ما الى ودم داف ما 70 مره 70 بليري وان كبدنيا markii dambe ayda soo digti oo liri mar dambe ha u noqon munaafiqiinta ku tukun salaad waxa weeye muuminiinta isugu naxariisinaysa la isugu duceynaya ninka safkiiba kuma jira salaad waxa keenay in aanu iimaanka ba isugu xirana ninka xaradeeba ku jira iimaanka saasu ducada kugu mutaysta doon xarad iimaan ku jira aad ugu duceynaysa halkaas ayda soo digti ولا تصلي حتى تكون على احد احد او منهم ايو كمد كاسو ما تدنت ابدا ولي كنت كن ولا تقوم على قبري قبري سنا اسدل تاج ما هيلي انهم يكفروا ويكفرون بالله اله بكفر يو الرسول رسولك كفر وماتوا ويدنتين وهم يغوا فاسقون فاسقون جكتوسن كبه ميدنتين كل كفر لو مت كن ايو ولا تعجبك اينك عجب جلنين اموالهم مال الكودي يو اولادهم اولاد اينك عجب جلنين انما يريد الله اله وحدونا يا أن يعذبهم إنه عذابه كواسي بها أمواش أي أولاد إنه كعذابه دونا في الدنيا أدويد الأحد كعذابه أو سيدو أكرنا أو أمام أمولا يمالك أدق علينا تاسم أركيزة أو دباتة هذه قهر كذا أجري أجري كمهلاي أجري كمهلاي تنك الولول والبهار بكاه استمالك سيدو درادر وحوي هو يالي نبي وحصاو قلب جلعثنا عبد الله بن أبي ويل وناكسن بولا ويل وانا اكسن بول هايو او صالح او توسن كيبا النبي كتوغي انو ابي كتكود انو ابي كتكود كتوغي كوك ساس او كتكونا كو قلب دوري مركي هور واح ناهي انو كمسو عروري مركي امك اللغن هاي كدب نوك جوكس الهي با دولا انو عدوينك عذاب او وتزهق اي بحضة انفسهم نفيال كود اي بحضة وهم ايو كارهون كهانا اي نفتر اي بحضة وهم ايو كافرون كافرين اي نفتر اي كبحضة يو إلهي دونيا سيدا دراجة مارك اللو سي آيات كل كور أنصو مرني أوكالوي وإذا أنزلت هذه لسود جيو سورة سورة هذه لسود جيو أو أكو سابسن أن آمنوا الرمي بالله إله الرمي وإيمان تبع الرمي وجاهدوا جهاد مع الرسول رسول كيس اللي جركي جهاد هذه آيات أوكال هذه لسود جيو استعدنك وحا إذن كوي دي سنية أولو الطولي غني النمدة كوب صاحبك ومنهم منافقين تكمده كوا ساكو ويدسنا ما حكوليين يا رسول الله إنه إذن إنا أشكفر إنه كهرم وقالوا وحي أرنيا ذرنا نضاف أني محمد نقتك نكون أن أهاني مع القاعدين كوا فرياء هراه كهرم عود أن أهاني أن نضاف بجلال كوا حولها لساسي جلال وإذا أنزلت هذه لسود جي سورة سورة وما هي سورة كسا عبسنتي أن آمنوا بالله والرسول أن آمنوا بالله إله الرمي وجاهدوا مع الرسول رسول كسمعيس جهادك قال هذه كسو دكتو استأذنك واحد إذن كويدسنا يه ولو الطول كو غير نمدو صاحبك
oo minhum munaafiqiinta kamid ah ayaa idinku weydiisanaya maxay oranaya markay ku weydiisanayaan waqaaluhu waxay oranaya waxay yiraahdeen darnaana dhaafnay maxamedu nakun aan ahaane macal qaaciidina kuwa ma arkisa fadhiya oo macuud aan ahaane radu way raadi noqdeen bian yakuunuu inay ahaadaan bay ku raadi noqdeen macal khawaalifi naagaha hara khawaalif waa jamcu khaalifatin wey waa naagta hadho wey macal khawaalifi خالفين المر مع الخوالف ناقها هرم عودين هرم برادي كل نقطة ها وطبيعي أول أوري على قلوبهم قلوب تود أول أوري خير كوي بلغ أوري أو فهم يقول الله يفهمونا وعم كسيان يعني هذي منافقين تي جيران قار يقوم مال قرينا حدنا دقال كفر ديسني هذي أي جيران لكن سلو نغي مركز الرسول رسولك والذين كوي آمنوا رمي معه رسولك معيث رمي جاهدوا ويجهادين بأموالهم ماليال كودي وأنفسهم نفيال نفيال كودي يجدك إلهي كل جهادين هذه كوا ديدين لكن وحاجر دات في عن أو جدك إلهي كل جهادين كواس لو مباهنوي والنبي إيو انتي إسغر رمي انتي رمي سنة إسغر رعصنوي وأولئك كواس جهادك قالي لهم يغوا اسغنا الخيرات وخيرات با اسغنا الدنيا اخره واولئك قواسهم يغم بالمفلحون كوليبانيه اعد الله اله وحو ادياري لهم يغوا ادياري جنات جنوين جنين كاسو تجري اي سعدان من تحتها اذ هو سيد الانهار وبيالك اي سعدان خالدين حالين كوي واري فيها جنين كدخدو كواري ذلك قال سو شهي او جنوين كاس اي وارد لو واريا الفوز العظيم والليبان وين وجاء وحايمت المعذرون كوي عذر دارنا يايمت ومن العرب عربت هرباديها كمتا مركي اللي رتبوك دقالك هاللو بحو تدكي مسلمين تأها مقع اسلام كشيغن يي ومقالد اندقنين ومقالد لنعيها يدبه هرباديها يميلها كالحولها كرعان يي إرهار بديها يجب النفط ردي ما دام الإسلام كأيسو قلين وعلى ربعين راعان إدغالك أتباب الشيستان كلك إيجب نوي يمادين إيجب عذر دارنا يمادين كوي مغالد به أنسان كو أرغني مغالد مدين كوي دقنا حال كوي سيسان كو سو أرغني إيجب نسدي أوكلا إيجب عذر دارشي لي يمادين وجاء وحي من المعذرون أي المعتذرون كو عذر دارنا يه ومن العرب عرب تكمدا يعني واحد كثير عنده معذرون من عذرة أو بمعنى اعتذرة وي ما حي ما دين ليؤذن لهم إن لا إذنه إن يتغار كفر يستان وقريه ليس كجوان إن لا إذن درته وقعد وحان فريست الذين كوي كذبوا الله ورسوله إله رسول كيس أبه شاغي oo iimaanka aan ka dhabahayn way fadhiisteen macnaha waxa weey ku cudur daarinay oo yimid in loo idin fadhiga dagaalka in ka fadhiisan way jira ku hatta cudur daarasho aan u iimaanin oo iskoo fadhiisteen intii hadalka maqleen dambi aan ka galin mana baxeen cudur daarashan lam cudur daarna ma keenay ku saas oo kalan way jira ku asdi waxa ka muuqato in Ilaahay rasuulkiisa beeniyeeno iimaankoodu adab ahay qaaran basharis bay sameeyeen cudur daarashay la yimaadeen qaaran damb kama galin dadkii baadiyaha joogay saasi ahaayeen kolka ilaahay wuxuu rusay yusiibu waxa asiib doon alladina kafaruu kuwi kufriyay oo minhum kuwa aaraabta kamid ah cadaabun cadaaba asiib doon cadaab kasoo aliimun wa hanuuniyo laysa ma ahaanin على الضعفاء كو تاكس دران كركود او رياشي ايو داكي كالي ضعيف كسكا اها ايو ولا على المرضى كوي بكي كركود ايو ولا على الذين كوي لا يجدون انا نهيلين ما ينفقون وحي بحيان او اسكو سهيان ام هب ام ايكو قطان ام وحي فولان ايكو قطان انا نهيلين سد حدا قول كركود ما اهانين حرج دنبي ما اهانين hadii dagaalka ka haran kuwaasi kuwaasi u cudurdaar bay leeyihiin waasu goor ma ku keen dimi korkooda ahaan idaa nasaxu hadii ay u nasiixiyaan lillaahi ilaahi wa rasuulihi
إلهي رسولك دعو نصيحية معناها رير كوي جوغان داعد وي ودد داعد ظاهرا وباطنا مؤمنين وإسرعتين تاسوا مدوي تنك لما دام ريرها اللوغو تغي وإن ددكي دا دولانك أبحي رير هوذو وإن وحي أبهدان وإن يغبته هدي حولك اللمان هدي دن أيلين هدو قفي رحلون سنة رب إن حوغا وحلو قبتو ريرها وإن كورهيا ددكا دولي رير هوذي ما أها إن ريرها تسك فرسنيا أم شبئيهين ما أها مركز وحوي دم بملها قفو البوح على الربا وحو قبن كر إنو قبتو هدي ريرك أوقا هدو دغالك كهرو كريواي ريرك وحو قبن كرو ومدها مقن ريره هوذ وحو قبن كرو وإنو سمعيا وإنو ندا عدي هاي وإنو دك دي رجلنيا وإنو دك ني وناس أشيغيا إلهي درت إني أدولين ساسا الربا هدو بصدا أقول نسيحين يا كل كاه واحد دنبي أو سعر المجر معناها ما هو أنسك فردين يا كلية وحبق قبل ما وإن إله رسولك أقول نسيحي سايو وإن أدو حقبتها أمدا مسلم كيها دوشيه مقن إيدت كاس وحي أتقبن كرتو إلهي رالكي وإن أتقبت دوي محان كواس الدنبي لوغو راعينين ما على المحسنين كوب إحسان كسمي كركود من سبيل جد لقد دان دان سيد كركود معاني ما دام تاقدر رأي وغهره أي وناكسين يهين جد لقد دان دان سيد مارتي اللقو عقابي لقو عقاب كركود معاني كركا كواس وي في عينين وي والله إلهي غفور قرافت بنوي رحيم أو نحرسته ولا على الذين كوي كركودون الدنبي معاني إذا ما أتوك هدئي كوي مادا لتحملهم إن أتحمبارتت وحي فولا أو راعان إن أتكو حمبارتت درتت كوي مادا قلت حالت أروني شتمرك ساك كوي مادا لا أجد هل مايو ما أحملكم وحن إذن كو حمبار هل مايو حالت أروني شت كواسي إيغو أصداسي ما سيم هل يو أحملكم عن إذن كو حمبار عليكو كسان إذن كو حمبار هل مايو حالت أروني شت كواسي أو مركي كوي مادا أصدق كتير هذه تولود جسنايا والحال عيونه من له ذنا تفيض أي شب ميان من الدمع إلى المحجات إلى المحجات محيوين يا حزنا مرب درتات ألا يجدوا إنا إن هلين ما ينفقون وحي بحيان وإسكن فقيان وإسكن سهيان يون هلين وحاجركوا أن وحبب هايسن أنت أسسار راعين نبي أجمد يا رسول الله أنك أقول ديوان هاينا حقبا لنا هاي لكن وح الله وحان هلي كرنو أو صحيح أم هب أكو قدنو أم نف أم فولنو وح أكو قدنو ما هيسنو يا رسول الله أذيك وح أذيك نور رادي وح أم فولنو وح أسكو صحيحنا أذيك نور راديو مسلمين تدحدود يوحي مال اللي بحي إنه يقول رادي أي أورنايا كل كان نبي قن وح الله وح هاي وح روقي بي وح الله وح هاي أنتي أنتي بقارتي والقاسم النبي قال لي وحبك عندك ما هي وحن إذن كسه هيو مجرته والقاسم نغنى يان ميشي إيغو أوي يي محي أوين يان وحي ربان وحي كسه هيان ما هي سهين اللو مهلي كل قدقال كي سأيكو قرام مقرن يان تاس بي لأوين يان كل ماها يعن سيدك لا وكو حقوني لو غصو ساري كوان كل كهرب وحي سوغلين كوان وحبه الكريم بي سوغلين لكن كواني وحي دارات أوليهم وحوي وحي ربنا إني بحال نبي قويم نبي قويم مادن وحي النبي يا رسول الله وحنا الراد وحي بيوهاي كركاسة إسكن نقدن إيه قويه كواسن دم بملها ولا على الذين كوي كركور دم بمعهان إذا ما أتوك هدي كوي مادا لتحملهم إن أتوح كوحن بارتد وحي فولان أتوراد سد درت هذا كوي مادا قلت حال أدورنا يشد مركزتك وي مادان لا أجد ما أحملكم عليه وحكر كيسان إذن كو حنباره هل ما يأتقو أرون يشد كواس مركز أسلاك كتراري تولو ميشك جي السناية والحال أعينه من دهوغنا تفيض أي شميان من الدمع إلى المحق أي شميان حزنا نمرق درته ألا يجدو إلا إن هلين درته أمرقيا ما ينفقون وحي بحيان والله سبحانه وتعالى أعلم.